وطل حل تبتخ کار دے بس جس چلو کلو کلا بنخ کار دے سوچ میں کاؤ چر تپوخ قرآن و ران چنشی داستا تصویر ہم مرور لکا جانان چنشی پوش کے نو ما کسی میں دے والا سرکڑے ہم وسوسے او اندخنے میں دخ پلزر سرکڑے چی لے ونائی وی لے ونی خوب زان خلے لگوی خلق غلطی چی غلطی اندازے لگوی ستاسو چھونا وسوسے وے تصویر دیول دوں ستا سوچو نوس وسی دے پا تصویر دیول دوں غم میں خخی پزر خلے وے پا تصویر دیول دوں غم میں خخی پزر خلے وے پا تصویر دیول دوں دیا دنوں سلسلے وے پا تصویر دیول دوں تصویر دیور دوم ستا پا مرزی وی ستا وادے چی بل زائی اکڑلو ما سر سمرت تصویر دیور دوم زوانی مر گیا دسے وے تصویر دیور دوم غم میں خخی پس